الرحمن الرحيم ويسألونك او تپوس کیستانا عن ذی القرنین پبارد ذو القرنین کی قل ورتو یا ساتلو علیکم منو ذکرا زرد چوبل ولم بتا سبانی منو ددنا ذکرا سبیان سیاد انا مکننا لہو یقینا منزای ورکڑو دتا فی الارضی پزمکا کی واتیناو ورکڑو منگدتا من کل شئین سببا دار یو سیزنا د ضرورت مطابق واتبع سببا روان شو پلار د مغرب بانی حتی تردی پوری اذا بلغا کلچ ورسید مغرب الشمسی زید ڈوبیدو دنورتا وجدها وی مند دیلرا تغربو چی ڈوبیدو فی عین حمیت پاغ چین تورکی ووجد عندها وی مند دی سرا قوما یو قوما قلنا وی منگا یا ذل کرنینی و ذل کرنینا اما ان تعذبا یا عذاب ورک دیتا سزا ورک دیتا و اما ان تتخذا فیم حسنا یا نصاب دی کی عقیدت توحید بیانو کدیتا خیستا یا نصاب بارد دی کی خلارو قال اوید اما من ظلم ارچی غسوک دی چی ظلمیو کو فسوف نعذبو زرد چی سزا بورکم دتا ثم یردو بیا واپس بشی ربی رخپلتا فیعذبو عذابا نکرا نو عذاب بور کی دتا عذاب ناشنا اما من آمنا ورچی غسوک دی چی ایمان راڑا وعمل صالحا وملوك موافق د سنت فلو جزاء الحسنى دل بدل د خستو وسنقول له من امرنا يسرا او زرد چوبو آیودتا د پیسلی زمونگ آسانینا